ولا يقول الديب ناصر غالي الهاجس هم هز الشوامخ كلها هي والحيود، والفسل لا رشه بما رشه بدم والجيد غص له من اغصان البرود. الكاظمي بحريق موجه قد لطم في حلها بدحق على حنشان سود. أدرك تحداني وتنسى ما غدم وحذرت ناطح حيد عمره ما ينود. هذا نصيحة وانت يا فاهم الفم والصغر بايفهم كلامي والغصود. لا تخفي مني وسر فوق العلم في الحال جاوبني وعجل بالردود. ورديت من عدم دي كان بإذنه كل كائن في الوجود. سبحان رب الكون ما رعده زجم ورتله في سورة التوبة وهود. يلا دعوتك يا مجلي كلها تنصرها للقدس من قدس اليهود، وتنصر الأقصى وغزة منهم بيقصر الأطفال والعالم الغود. أهلا وسهلا عد ما خط الغلم بالبيت بيجاني يهدد بالهدود. الحلو عندي للعزيز المحترم أما الصبر والمر للخصم اللدود. الكاظمية الديب ترجع بسمنة غاب الأشبال الإمارة والأسود. احنا أسود الغاب ما احنا شي غير نلزم حدودك لا تعداش الحدود. في الفهد الاستعلت هم غير بيصبح فريسه للفهود، فريسه جات ما فيها جسم بتضيع ما بين المخالب والنجود. ما يبركين الهيج لطغاة الحلم دي لها ترمى سوي فقشت القيود. تسوقكم حتى ولا شفت الجهام ماشي مطر غير الفوارق والرعود. نحن رجاجيل الشهامة والكرم، نحن الكوازن في حماها والبرود. وقت الشدايد نار تتفجر حمام توصل على الأضمان من شق الجلود. انشد علينا من وديعة للعلم لا لحجة في حال لا وادي ثمود. جمع رجاجيل المبادئ والقيم تاريخنا معروف من دام الجدود. صغور دايم عايشة روس الغمام تمشي الطواير من مخالبنا شرود. يا صاحبي ما دام ما شيبك نسم وش كلفك تتسند الشمخ سنود. حاسب لنفسك من شديدين الهمم يدعان ابليس في وقت الشدود. لا عاد تتمادى بسبك والشتم وتخرج اللي فات من وسط اللحود. وختمها خاتم نبيين الأمم الهادي المرسل من الحي الوجود. صلوا على المختار ما زار الحرم وامثال رب البيت حجاج السجود. سلام.